بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين. نبتدئ على بركة الله درس النهايات، وهو درس مهم جدا. إذا أنصح كل تلميذ بأن يجتهد أكثر من الدروس الأخرى النهايات، لأن درس النهايات فهو درس مهم جدا بالنسبة للسنة الأولى بكالوريا والسنة المقبلة بإذن الله. إذا أهداف الحصة بطبيعة الحال. إذا كيف نحسب نهاية دالة حدودية؟ إذا مع محتوى التمرين الأول أحسب نهاية الدالة الحدودية 3x مكعب ناقص 4x مربع زائد x ناقص 1 عندما x يؤول إلى 1 ناقص 1 زائد أو ناقص ما لا نهاية. ثم السؤال الثاني حساب الدالة الحدودية ناقص 3x مربع زائد 2x زائد 7 عندما x يؤول إلى 2 زائد أو ناقص ما لا نهاية. نفس الشيء بالنسبة للحدودية 2x ناقص 1 أس 5 عندما x يؤول إلى 1 زائد ما لا نهاية ناقص ما لا نهاية. ونهاية جداء الحدوديتين بجوار زائد أو ناقص ما لا نهاية. ونهاية الدالة الحدودية 3x أس n ناقص 4x مربع زائد x بجوار زائد أو ناقص ما لا نهاية، بحيث n وسيط حقيقي ينتمي إلى n أي عدد صحيح طبيعي أكبر من تساوي n. بطبيعة الحال ناقش حسب قيم الوسيط n. إذا سأترجم ما قلته بالنسبة للفرنسية. Les objectifs de cette séance, c'est de calculer la limite d'une fonction polynôme. Donc avec l'exercice 1, calculer les limites suivantes des fonctions polynômes. 3x au cube moins 4x carré plus x moins 1 lorsque x tend vers 1 moins 1 plus ou moins l'infini. Et la limite de la fonction polynôme moins 3x carré plus 2x plus 7 lorsque x tend vers 2 plus ou moins l'infini. Troisième question, la limite de la fonction polynôme 2x moins 1 puissance 5 lorsque x tend vers 1, x tend vers plus ou moins l'infini. La limite du produit des deux fonctions polynômes, 3x à la puissance 5 moins 2x plus 1 moins 4x carré plus 7 au voisinage de plus ou moins l'infini. Et enfin, la limite de la fonction polynôme, 3x à la puissance 5 moins 4x carré plus x lorsque x tend vers plus ou moins l'infini, avec n c'est un paramètre et n c'est un entier naturel supérieur ou égal à 3. Bien sûr, on va discuter suivant les valeurs du paramètre n. exactement suivant la parité de n. نبدأ على بركة الحل. إذا نذكر بالقاعدة. نهاية القواعد بالنسبة للدالة الحدودية لدينا قاعدتان أساسيتان يجب على التلميذ أن يحفظ جيدا هاتين القاعدتين. نهاية الدالة الحدودية عندما x يؤول إلى عدد حقيقي التعويض، أي هي صورة ذلك العدد الحقيقي بتلك الدالة الحدودية. والقاعدة الثانية نهاية دالة حدودية بجوار زائد أو ناقص ما لا نهاية هي نهاية الحد الأعلى درجة، مع بعض القواعد الصغيرة التي بطبيعة الحال نستعملها أثناء الحساب سأقوم بتذكيرها. إذا بالنسبة للحدودية الأولى، إذا نهاية 3x مكعب ناقص 4x مربع زائد x ناقص 1 عندما x يؤول إلى 1 هي التعويض. إذا قمت بتسمية هذه الحدودية fx إذا تساوي صورة 1. إذا تساوي 3 ناقص 4 زائد 1 ناقص 1 إذا تساوي ناقص 1 بالمثل. إذا ليميت نهاية f لx عندما x يؤول إلى ناقص 1. إذا نطبق القاعدة الأساسية الأولى بنهاية الدالة الحدودية. نهاية الدالة الحدودية عند عدد حقيقي التعويض إذا تساوي f لناقص 1 3 إذا في ناقص 1 مكعب ناقص 1 ناقص 4 ناقص 1 أس 2 1 ناقص 1 ناقص 1 إذا تساوي ناقص 8 ناقص 9. الآن سوف نمر إلى نهاية الدالة الحدودية fx عندما x يؤول إلى زائد ما لا نهاية.
نطبق القاعدة الأساسية الثانية: نهاية الدالة الحدودية عندما x يؤول إلى زائد ما لا نهاية تساوي نهاية الحد الأعلى أو الأكبر درجة، وهو الحد 3x مكعب. إذا تساوي فقط نهاية 3x مكعب عندما x يؤول إلى بلس انفيني. ليميت نهاية x مكعب بلس انفيني تساوي بلس انفيني مضروب في عدد موجب تساوي بلس انفيني. إذا هنا سأقوم بالتذكير بالقواعد. إذا ليميت بصفة عامة x أس ان عندما x يؤول إلى بلس انفيني تساوي بلس لانفيني مهما يكون n في n، بطبيعة الحال n. بالنسبة لنهاية الدالة الحدودية عندما x يؤول إلى ناقص ما لا نهاية تساوي أيضا نهاية الحد الأكبر درجة، إذا 3x مكعب عندما x يؤول إلى ناقص ما لا نهاية. بما أن الأس فرضي، إذا نهاية x مكعب بجوار مولى هي ناقص ما لا نهاية في عدد موجب تساوي ناقص ما لا نهاية. هنا أيضا استعملنا القاعدة الصغيرة. إذا ليميت x أس n عندما x يؤول إلى مول الانفيني. هنا حذاري، إذا حسب زوجية الأس. إذا كان n زوجيا تساوي زائد ما لا نهاية، إذا كان n زوجي، وتساوي ناقص ما لا نهاية إذا كان n فردي كما هو الحال بالنسبة ل هذه الحالة التي يتواجد فيها n تساوي 3 عدد فردي. إذا هذه القواعد التي أكتبها بالأحمر يجب حفظها جيدا. الآن سأقوم بترجمة السؤال الأول بالفرنسية. La limite du polynôme 3x occupe moins 4x carré plus x moins 1 lorsque x tend vers 1, on va appliquer la première règle essentielle principale d'une fonction polynôme. La limite d'une fonction polynôme lorsque x tend vers 1 réel est égale à l'image de ce réel par cette fonction polynôme, donc est égal à f1. Et après un petit calcul, on trouve moins 1. On a appliqué la même règle lorsque x tend vers moins 1 est égal à l'image de moins 1 par la fonction polynôme f, et on trouve moins 9. Alors que pour calculer la limite de fx lorsque x tend vers plus l'infini, donc nous devons bien sûr appliquer la deuxième règle principale de la limite d'une fonction polynôme qui dit la limite d'une fonction polynôme lorsque x tend vers plus ou moins l'infini est égale à la limite de son terme le plus haut ou bien le plus grand degré. Or, le terme le plus haut degré, c'est 3x au cube, donc est égal à plus infini, puisque la limite de x au cube lorsque x tend vers plus infini est égal à plus infini. Grâce à cette petite règle, la limite de x à la puissance n lorsque x tend vers plus infini, bien sûr, est égal à plus infini pour tout n non nul. Pour la limite de fx lorsque x tend vers moins l'infini, alors là, il faut faire attention, la limite de x au cube au voisinage de moins l'infini, vu que 3 c'est un entier naturel impair, donc c'est moins l'infini multiplié par un nombre positif, donc c'est moins l'infini. Grâce à cette deuxième petite règle, la limite de x à la puissance n au voisinage de moins l'infini est égale à plus infini si son exposant est pair. Et si l'exposant qui est n bien sûr est impair, alors dans ce cas c'est également l'infini. Donc on va passer à la deuxième question. Donc بالنسبة للسؤال الثاني، السؤال الثاني إذا نفس الشيء، إذا نرمز للدالة ب f ل x. إذا نهاية f ل x عندما x يؤول إلى 2 تساوي صورة 2 بالدالة الحدودية. إذا ناقص 3 في 4، إذا زائد 2 في 2 4 زائد 7 11 ناقص 12 تساوي ناقص 1. وبالنسبة لنهاية f ل x عندما x يؤول إلى زائد ما لا نهاية تساوي نهاية الحد الأكبر درجة تساوي الليميت ديال ناقص 3 x مربع عندما x يؤول إلى بلس انفيني. نهاية x مربع بجوار بلس انفيني بتطبيق القاعدة الأولى الصغيرة بلس انفيني، ولكن يجب توخي الحذر في عدد سالب في زائد ما لا نهاية تساوي ناقص ما لا نهاية. بينما نهاية f ل x عندما x يؤول إلى ناقص ما لا نهاية إذا نفس الشيء تساوي نهاية الحد الأعلى درجة
عندما إكس يؤول إلى ناقص ما لا نهاية. الأس زوجي إذا نهاية إكس مربع بجوار مولفين بليس انفيني في ناقص ما لا في ناقص 3 وهو عدد سالب تساوي ناقص ما لا نهاية بتطبيق القاعدة الثانية. La limite de fx lorsque x tend vers 2, donc il suffit de remplacer, donc on trouve après un petit calcul moins 1. La limite de fx au voisinage de plus infini est égale à la limite du terme le plus haut degré, donc la limite de x carré au voisinage de plus infini, auquel on le multiplie par moins 3 qui est négatif, donc c'est moins l'infini. Alors que la limite de fx au voisinage de moins l'infini, c'est la même chose, c'est moins 3 fois la limite de x carré au voisinage de moins l'infini, c'est égal à moins l'infini. Pourquoi? Parce que le 2, c'est un exposant, c'est un entier naturel pair, donc la limite de x carré au voisinage de moins l'infini plus l'infini, multiplié par un nombre négatif, c'est égal à moins l'infini. Passons maintenant à la troisième question. السؤال الثالث. إذا السؤال الثالث مهم جدا. بعض التلاميذ يعتقدون أنه لحساب نهاية إذا عليهم النشر باستعمال المتطابقة، وهذا خطأ فادح، لأن القاعدة بطبيعة الحال إذا أردنا حساب نهاية حدودية بجوار زائدة وناقص ما لا نهاية يجب فقط معرفة الحد الأكبر درجة، والحد الأكبر درجة يمكننا معرفته دون نشر الحدودية، وهو 2x أس 5. إذا نهاية سأرمز للحدودية أيضا إذا نفس ترميز fx. إذا نهاية fx عندما x يؤول إلى 1 تساوي، يكفي أن نعوض 2 في 1 2 ناقص 1 أس 5 تساوي 1 أس 5 تساوي 1. ونهاية f لx عندما x يؤول إلى زائد ما لا نهاية تساوي نهاية الحد الأعلى درجة. إذا لا نحتاج إلى النشر. إذا الحد الأعلى درجة هو الحد الأعلى درجة المتواجد بالأساس أس 5. عندما x يؤول إلى زائد ما لا نهاية حسب خاصية القوى تساوي ليميت 2 أس 5 32 x أس 5. عندما x يؤول إلى زائد ما لا نهاية ليميت x أس 5 عندما x يؤول إلى زائد ما تساوي زائد ما لا في عدد موجب تساوي زائد ما لا نهاية. إذا بالمثل نهاية f لx إذا عندما x يؤول إلى ناقص ما لا نهاية تساوي نهاية 32 x أس 5 عندما x يؤول إلى ناقص ما لا نهاية. وبما أن الأس فردي إذا النهاية بجوار موال انفيني تساوي ناقص ما لا نهاية في عدد موجب تساوي ناقص ما لا نهاية. La limite de la fonction polynôme 2x moins 1 à la puissance 5 lorsque x tend vers 1, il suffit de remplacer, donc égal à 1. On a dit une remarque qui est très importante, il n'a pas la peine de développer. Pour connaître le terme le plus haut degré, il suffit de connaître le terme le plus haut degré se trouvant dans la base exposant 5, c'est-à-dire 2x à la puissance 5. Donc la limite de fx au voisinage de plus infini est égale à la limite du terme le plus haut degré qui est 2x à la puissance 5. Donc au voisinage de plus infini est égal à plus infini. Pourquoi? Parce que la limite de x à la puissance 5 au voisinage de plus infini est égal à plus infini multiplié par un nombre positif plus infini. Alors là, il faut faire attention puisque le 5 il est impair, donc la limite de x à la puissance 5 au voisinage de moins l'infini c'est moins l'infini multiplié par un nombre positif, donc c'est moins l'infini. Maintenant, passons à la quatrième question, la fonction polynôme 4. Lorsque x tend vers plus infini, إذا هنا أيضا بعض التلاميذ إذا يظنون أن النشر ضروري، إذا يقومون بنشر بطبيعة الحالات الجداء ثم يطبقون قواعد نهاية الدالة الحدودية، وهذا خطأ. إذا يمكنني معرفة الحد الأعلى درجة بضرب الحد الأعلى درجة في الحدودية الأولى والحد الأعلى درجة في الحدودية الثانية دون تضييع الوقت في عملية النشر، وهذا ما سنقوم به.
إذا سأسمي هذه الحدودية fx. إذا عندما x يؤول إلى زائد ما لا نهاية تساوي نهاية الحد الأعلى درجة للحدودية الأولى وهو 3x أس 5 في الحد الأعلى درجة للحدودية الثانية x أس 2. عندما x يؤول إلى زائد ما لا نهاية تساوي ليميت ناقص 12 حسب خاصية القوى x أس 7 عندما x يؤول إلى زائد ما لا نهاية. إذا ليميت نهاية x أس 7 بجوار بلس انفيني تساوي زائد ما لا نهاية في عدد سالب ناقص ما لا نهاية بالمثل ليميت fx عندما x يؤول إلى ناقص ما لا نهاية هي نهاية ناقص 12x أس 7 عندما x يؤول إلى ناقص ما لا نهاية. إذا هنا الأس فرضي إذا النهاية بجوار موال انفيني هي ناقص ما لا نهاية في عدد سالب تساوي زائد ما لا نهاية. سأقوم بالترجمة. La même remarque pour la fonction polynôme 4, donc pas la peine de développer. Pour connaître le terme le plus haut degré de cette fonction polynôme, donc on multiplie le terme le plus haut degré de la fonction polynôme de la première fonction polynôme par le terme le plus haut degré de la deuxième fonction polynôme. C'est ce qu'on a fait. Et donc la limite au voisinage plus infini est égale à la limite de 3x à la puissance 5 multiplié par moins 4x au carré. Donc c'est la limite de moins 2x à la puissance 7 égale moins l'infini. La limite de fx lorsque x tend vers moins l'infini est égale à moins 12 multiplié par moins l'infini. Pourquoi? Parce que le 7 il est exposant au voisinage de moins l'infini vu la règle, la deuxième petite règle qu'on a citée précédemment. بالنسبة للسؤال 5 النهاية بطبيعة الحال لدينا إذا أكبر أس هو n. لماذا؟ لأن n أكبر من أو تساوي 3. إذا بتطبيق القاعدة الأساسية إذا نهاية هذه الحدودية عندما x يؤول إلى زائد ما لا تساوي نهاية الحد الأعلى درجة 3x أس n بجوار بلس انفيني إذا تساوي زائد ما لا نهاية. إذا ليميت fx عندما x يؤول إلى ناقص ما لا نهاية تساوي ليميت 3x أس n عندما x يؤول إلى ناقص ما لا نهاية. إذا هنا بطبيعة الحال يجب أن نميز حالتين لأن النهاية بجوار موال الانفيني تقتضي دراسة زوجية الأس كما هو مبين في القاعدة الصغيرة الثانية. إذا لدينا حالتين. إذا كان n زوجي إذا سيكون لدينا ليميت x أس n بلس لانفيني في 3 بلس لانفيني إذا كان n زوجيا وتساوي ناقص ما لا نهاية بطبيعة الحال إذا كان n فرديا. ترجمة الآن. La limite de la fonction polynôme, la dernière, est égale à la limite du terme le plus haut degré qui est 3x à la puissance 1 puisque l'exposant il est supérieur ou égal à 3. Donc au voisinage plus l'infini, pas de problème, il n'y a pas de discussion. Donc on confirme que la limite est égale à plus l'infini alors que voisinage de moins l'infini, la discussion elle est indispensable. Donc on discute suivant la parité de l'exposant n. Donc si l'exposant il est pair, alors dans ce cas la limite est égale à plus l'infini. Par contre si l'exposant est impair, alors dans ce cas c'est moins l'infini. إذا بهذا نكون قد أنهينا أول حصة في درس النهايات. الدرس مهم جدا. كونوا في الموعد مع التمرين الثاني الذي سنخصصه إن شاء الله لنهاية دالة جذرية أو جذرية. إذا إلى ذلك الحين لا تحرمونا من صالح دعوتكم لنا ولوالدينا ولمن علمنا ولجميع المسلمين بالتوفيق إن شاء الله. نستودعكم الله الذي لا تضيع ودائعه. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.